گلیں دروت و درابات پلیں دیوان۔ مڑاداریں واجہ خدا بخش رئیسی، من ترا درابات گوشاں۔ تو باز جوانیں گپ جا۔ مرچی مارا ہر کس ءَ لازم ایں، ہژگردی ایں کہ وتی چکاں، وتی براتاں، وتی ہیش و ہمساہگاں پہ بلوچی ءَ، پہ وتی زبان ءَ وادار بکن۔ آئی ءِ زانگ ءَ، آئی ءِ سرپد بئیگ ءَ، آئی ءِ دود و ربیدگاں، آئی ءِ زند ءَ، زند و چاگرد، اے باروا کہ استیں بایدیں وتی چکاں ما سرپدی بدئیں۔ ما ہوں ہمدا گندگائیں کہ باز مردم واہگدار ایں کہ آئی چک انگریزی زبان بزان بلے بلوچی مزان، اردو بزان بلے بلوچی مزان، پارسی بزان بلے بلوچی مزان۔ اے یک جوانیں رہبندے نہ ایں۔ اے پیما ہما چک کہ یک بلوچے، من نہ گوشاں کہ جوانیں ادبی ءِ ہدابند بہ بی، پرچیا ہر کسی ادب زندادین جدا ایں۔ ہر کس ءَ تو جست بکن، آ گوشی کہ منی دود و ربیدگ، منی زبان، منی ہر نند و پادا چہ جہان ءَ شرتر ایں۔ اگاں مردمے وتی جندے زبان ءَ، جندے چاگرد ءَ یا جندے دود و ربیدگاں مزان، گڑا آ ادب چون در برت کن؟ اگاں در برت کن، دگہ راجانی ادب ءَ در و بہ، چہ وتی ادب ءَ در کئے۔ نباید کہ استیں زبان در برگ لوٹی۔ ہر زبانے تو آئی ءَ در ببر، بلے چو نہ کہ تو وتیگ ءَ پہ باد بدئے و وتیگ ءَ بے ترانگ ببئے۔ اناں۔ بایدیں وتیگ ءَ ہم بزان، درستاں چہ پیسر بایدیں تو وتیگ ءَ بزانئے۔ چونایا دگہ زبانے دربرگ گناہ و نہ ایں۔ کیا گوشتہ گناہ ایں؟ مروچیگیں دور توکا انگریزی باز یک ہنچیں زبانے کہ آ ترا دربرگ لوٹی۔ دراہیں ہنر، دراہیں زانت، دراہیں چیز ہمائی تہا آں۔ پچے آ راجاں ہم محنت کتہ، جہد کتہ، وتی زبانش دیما برتہ، دگہ دگہ زانت و زانشش دیما آورتہ، نوکیں نوکیں چیزش اڈ کتہ۔ آ و زیرگ و لوٹاں، بلے نئے کہ چہ وتا مردم بے ترانگ بہ بی۔ نی ہمے جہد کنگ لوٹی کہ ما شما وتی لوگا چکاں سکین بدیں، گپ بجنیں، پرچی چکیا دانکہ تو گپ نہ جنے، ہچ گپ نہ جنے، آ و گنگے بی۔ تو اگہ چکیا بگوشے چو مکن، اے شر نہ ایں، گڑا دگپرے ہما کارا اگاں بکن، ترانگا کپی کہ منی پتا منا گوشتہ چو مکن، شر نہ ایں۔ بلے وہدے کہ تو ہچ نہ گوشے، گڑا چک دگہ بے راہ و بدراہیاں کپی۔ او گہتر ہمشیں، تئی گپ راست اں کہ ما ہر جاگہ بہ بیں، اگاں ما عربانی ملکا بہ بیں، اگاں یورپا بہ بیں، اگاں دگہ ملکانی تہا ہور بہ بیں، دگہ راجانی تہا ہور بہ بیں، بلے مئے یک جہدے ہمے بہ بی کہ مئے زبان ءَ ما وتیگ ءَ بے ترانگ مہ کنیں، وتی دوداں بے ترانگ مہ کنیں، وتی زند و وتی چاگرد و وتی ہاک چشی ءَ بے ترانگ مہ بیں۔ اے چیز ہما چیزاں کہ راج ءَ بلندیاں برنت و سر کناں۔ اگاں یک راجے کہ وتی جند ءِ زند آدین ءَ، وتی جند ءِ زبان ءَ زبہر بی، گڑا آ و چہ راج ءَ در کئے۔ ما شما ہنی چو بچاریں، کمو بلوچ نہ انت کہ آہاں وتی زبان شمشتہ۔ چپ و چاگرد ءَ باز عرب ہستیں کہ آ بلوچ انت، بلے بلوچی نہ زاناں۔ پنجاب ءِ مزنیں بہری ءَ اودا بلوچ ہستیں، بلے بلوچی نہ زاناں۔ سندھ ءِ دو بہر بلوچیں، بلے آئی توکا بازینے بلوچی نہ زان۔ ہمے پیما یورپائی مردم کہ شتگاں، باز مردم ءِ ہیال ہمشیں، باز مردم ءِ ہیال ہمشیں کہ اے مردم مرچیگیں یا بانداتیں وتی جند ءِ زبان ءَ شمشاں۔ بلے من نہ گوشاں چوشیں کارے بہ بی۔ باز تہا کمیں و گار و بی، بلے اگاں ہمے کمیں ہم وتی جہد ءَ بکن، وتی زبان ءِ نیمگ ءَ دلگوش بکن، آ ہچبر گار نہ بیتیں۔ بلے مئے باز دگہ ہم بزگی ہا، باز دگہ ہم بیچارگی ہا، باز دگہ ہم نزوری ہا۔ مئے اگہ کتاب، مئے زبان وانینگ بیتیں، ما وتی زبان نیمگا دلگوش بداتیں، وانینگ بیتیں، مئے مردم گار نہ بیتگتاں، یک یک نہ بیتگتاں، دگہ قوماں بدل نہ بیتگتاں۔ اگاں چو بچارے بلوچ ءِ بلاہیں کچ و کساسے ہست۔ اے پیما اے لازم ایں پہ ما کہ ما وتی لوگ ءِ تہا وتی چکاں بلوچی سوج بدئیں۔ اگاں گالے رد کناں، آئی ءَ سرکچ بدئیں کہ اے گال ءَ اے پیما مگو، چوشی بگو۔ او، پرچے کہ ما اے ہبر ءَ شری سر ما زانیں کہ ہر چیز ءَ کہ تو لوٹ ئے، آ چیز ترا رسی، یک برے نہ یک برے لازم رسی۔ زبان نیمگ ءَ دلگوش دئیگ ہمے پیمیں۔ بنگیج گوں اللہ پاکیں نام ءَ کہ مزن مہربان و پہل کنوک انت۔ دروت و درہبات واجہیں برات و بانکیں گہاراں و ہاسیں دروت و درہباتے وتی واجہیں استاد شاہ گپتار استاد عابد آسکانی کہ شمئے بے مٹ و بے دروریں گپ پہ مارا، پہ مئے دیوان ءَ، پہ مئے راج ءَ جوانیں رہشونی و پنت و سوج انت۔ ہست و سلامت باتے۔ منی دل باز وش بیت و منا نہ مرینت ہیالاں کہ ما ہم دو گپ گون بکنن گوں۔ اے گپانی دیما مئے گپ و ہبر بے تام انت، بلے دو گپ جنیں، استاد کہ شمئے مہراں مارا، اے شمئے مہراں مارا ہمے ہیل داتگ۔ اللہ شمارا ہست و سلامت بکن۔ واجہیں دوست براتاں، اے تواربند ءَ چہ رند ما تواربند ءَ پدا گپ۔ منی گلیں راج، شاہ گپتار استاد عابد آسکانی ءَ باز بے مٹ و بے دروریں گپ جت۔ ہمے گپاں کمو دیماتر بران و گوشاں کہ دگنیا ءِ سردست و زوراکاں بازیں پٹ و پول و جست و پرسی ءَ رند اے گپ دیما اتکگ کہ دنیا ءِ سردست و زوراکاں لہتے رپک و ہنر و پندل سازتہ نوکیں کہ بلوچ ءِ بزگ و ہمے رپک و ہمے پندلاں گوں بلوچ لوپ کنگ بہ بیت، راہ ءَ چہ گسر کنگ بہ بیت۔ اے بابت ءَ آہاں مزنیں چن و لانچے کتگ و بازیں مردمے سرپد کتگ، آیاں زر داتگ و پیسہ داتگ و آسراتی داتگ و اے بزگیں راج ءِ گسر کنگ ءِ واستہ دیم داتگ انت۔ تو ما ہے انی جوانی ءَ سرپد بئین و زانگ ءَ ایں لہتے مردماں آہانی ذمہ واری ایش ایں کہ بلوچ راجدپتر ءِ تہا دست مانجنی و ایشاں دیریں کتگ کہ راجدپتر ءِ گیشتریں مزنیں بہرے کہ 95 صدی گار و بیگواہیں بلوچ ءِ دیما نہ ایں۔ بلے بلوچ ءِ زبان آہن دیم ءَ کہ زبان ءَ تیرآماچ کننت، بلوچ ءِ بامرد آہن دیمایاں کہ آیاں کم شرپ کننت و ایر جننت و گوشنت کہ اے اصل ءَ نہ بیتگاں۔ بلوچ ءِ لچہ کاری دیم ءَ کہ آ دست مانجنی کنگ بئیگیں و دگہ گپ و ہبر ہوار کنگ بئیگیں۔ و بلوچ ءِ سیاہگیں کہ 70 سال دیم پہ اینگو جوانیں رنگی ءَ دیمروی کتا، بلے ہنچیں زانتکاریں مردم انت کہ ونتگ و در برتگش، بلے ہما وانندہیں مردم و تچکیں راہ ءَ چہ چمش بوٹتگ انت و راج ءَ دیم پہ گر و چیلاں بران انت و بے رہبندیں کشکاں پرین انت۔ کہ آہاں ہمے چار پیسو گپتگ و اے کار ءِ واسطہ وتی جند اش چو بی باہینتگ، وتی پکر اش باہینتگ، وتی راستی اش چمبے بوٹتگ انت۔ بلے او گلیں راج، شکریں انگا ما شما میانجیا شاہ گپتار استاد عابد آسکانی اے ڈولیں مردم ہستاں۔ انگا اے ہستیں دور ءِ پازل و سید گوشگ بنت۔ ایشانی پنت و دریں پنت و سوجاں بزیرین، وتی باندات ءِ کشکا پہ وتا بگیشینیں، وتی زبان ءَ بپہازیں و پہ جوانی پہ راستی ءَ گاماں دیما برگ ءِ جہد ءَ بکنیں۔ دیم ءِ توار بندگ ءَ گپ جناں۔ او منی گلیں راج، انچو کہ شاہ گپتار استاد عابد آسکانی ءَ گوشت، وتی چکاں بوانین ات، وتی چکاں سرسوج بکن ات و وتی ماتیں زبان ءَ، ما شمئے راجی ذمہ واری ایں، ما شما جہان ءِ تہا اگاں لوٹیں پشت بکپیں، گڑا وتی زبان ءَ بپہریزیں و وتی ادب ءَ بپہریزیں و وتی ناماں بپہریزیں، دوست بداریں، وتی راجدپتر ءَ شوہاز بکنیں، وتارا در بگیجیں۔ او ہما مردم ءِ چک تریں بلوچ راج دنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ نشتگ، یک گپے پٹ و پول کنگ ءَ چہ رند اے گپ دیما اتکگ کہ ہرچ مردمی ءِ چک وتی ماتیں زبان ءَ پہ جوانی سرپد بہ بیت و بزانت، آ آدگہ زبان ءَ پہ جوانی ہیل گریت و جوانیں رنگے ءَ دیمروی کنت و مزنیں عہدیاں روت و رسی۔ اگاں بلوچے اروپا ءَ نشتگ، ہمود ءِ زبان ءَ، بلے وتی ماتیں زبان ءَ کہ ہیل بگری، آئی ءِ چک ہمود ءِ زبان ءَ جوانتر ہیل گریت و جوانتریں نمبراں دیمروی کت کنت، شرتر۔ و اگاں عربانی ملک ءَ جہمنند انت، اگاں بلوچی زبانی جوانی ءِ سرا یاد انت و یاد ہیل گپتگ، آ زبان ءَ شرتر وانیت و سرپد بیت و دیمروی کت کنت۔ ہمے دابا اردو و فارسی و دنیا ءِ ہرچ زبانے، اگاں بلوچ راج ءِ چک وتی ماتیں زبان ءِ ہیل گرگ ءَ رند آ زبان ءِ نیمگ ءَ بروت، آ جوانیں نام کشیت و دیمروی کنت و بلاہیں عہدہ و مقام ءَ روت و رسیت۔ بلے اگاں وتی ماتیں زبانی جوانی سرا یاد انت و ہرچ چکے وتی ماتیں زبان جوانی ءَ یاد نہ انت، آ پہر بندی کہ ما عربی و فارسی و اردو و انگریزی و دگہ زبان سکتگ انت و وتی بلوچی زبان چہ دستا داتا، آئی ءِ چک ہما زبانانی تہا اوں جوانیں نبرد جت نہ کننت و نام کشت نہ کننت و مزنیں عہدہ و پوسٹ مقاماں شت و رست نہ کننت۔ ہست و سلامت بات۔